السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ هو الذي يريكم البرق خوفا وطمعا وينشئ السحاب الثقال ويسبح الرعد بحمده والملائكة من خيفته ويرسل الصواعق فيصيب بها من يشاء وهم يجادلون في الله وهو شديد المحال. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. مڑاداریں بلوچ راج ءِ میر ءُ منگہیں بچ ءُ ملوکیں مات ءُ گوھار، شمئے بنی نوع انسان ءِ زند اللہ ءَ گوں آپ ءَ بستہ ءُ آپ ءِ اللہ رب العزت ءَ بند ءُ بوج ءَ را ہنچیں پیمے کرتہ کہ انسان ءِ دست نہ رسی آئی تہا، چہ کجا بیاریت ءُ کجا ببارت، اے اللہ ءِ وتی مرضی۔ هو الذي يريكم البرق، اللہ ءِ ذات انت کہ شمارا گروک پیش داری۔ جمر بندہ، اے جمر وت یک دنزے، دوتے، غبارے ءِ پیمیں چیزے۔ چون اللہ رب العزت اشرا کاریت، نز کاریت، جمع کنت، مچ کنت، ءُ چہ آپا پر کنت، چہ اسپیتیا سیاہ کنت، گروگی پرمائی، گرندی پرمائی۔ يريكم البرق، شمارا اے گروگاں پیش داری، ایشی تہا دو چیز شما گندت، خوفا وطمعا۔ دو چیز شما، یکے ترست ہم کہ باریں چونیں ہوری بی، باریں گرند ءُ گروگ ءُ طوفان ءُ سیلاب ءُ باریں نپت ءُ بیر ءُ فلان فلان، خدا مکن۔ وطمعا، ءُ امید پرے خبرے کہ ہور کہ گواراں سال نیکی بی، زمین نمب ءُ ہیس زوری، کور ءُ گیابان ءُ کور ءُ شیپ آپا ہم پر بنت ءُ کاہ ءُ بوچ ہم ردنت، درہچ ءُ دار سبز بنت، حیوان ءُ دلوت وژنود ءُ آباد بنت۔ وينشئ السحاب الثقال، اے اللہ ءِ ذات انت کہ گرانباریں جمراں جوڑ کنت۔ آپش مان، بچار کہ ہور کہ گواری، چنکدر آپ زمین ءِ سرا ریچی۔ اندازہ جتہ کہ ان من اے دوران یک پیمانہ فرضی انکدر میلی لیتر ہور بوتہ۔ ہر یک میلی لیتر چنکدر آپ ہے؟ ءُ ہمے دورانیہ يسبح الرعد، اے گرند کہ چہ جمران کیت، اے گرند در اصل اللہ ءِ تعریف، اللہ ءِ تعریف ءَ بیان کنت جمر ءِ ہمے آواز ءُ توار۔ والملائكة من خيفته، ءُ فرشتگ ہم اللہ ءِ تسبیح ءُ تعریف ءَ کننت چہ اللہ رب العزت ءِ خوف ءُ ترس ءِ وجہ۔ ويرسل الصواعق، ءُ اللہ ءِ ذات چہ ہمے جمراں گرند دیم دنت۔ برے برے گرند کپنت، ملک سوچنت۔ اندازہ بجن کہ ہورے تہا یک چیزے کپیت، آ علاقہ ءَ سوچیت، آ لوگاں مان داریت، ہما گوارے تہا مردم گوں ہما کشے نزیک بوگا ہمودا سوچنت ءُ خلاص با۔ اللہ ءِ ذات کہ اے نپت ءُ بیراں دیم۔ فیصیب بها من یشاء۔ اگر اللہ ءِ مرضی ءُ منشا ببی کہ یکے بلگنت ءُ آرا نقصے بدیت، آرا رسنت، لگنت۔ ءُ اے انسانانی حال اش کہ وهم یجادلون فی اللہ، اے اللہ ءِ بابت ءَ جنگ و جدال کناں۔ اللہ ءِ بابت ءَ اے اختلاف و جیڑہ ءِ شکار۔ و اللہ کئے؟ وهو شدید المحال۔ اے اللہ ءِ ذات ایں کہ باز ترند و سکیں زور و قوت ءِ مالک۔ ہما ذات انت کہ آئی طاقت و آئی قوت و آئی اختیار ءِ پیمیں توان و طاقت کسے ءَ را نیں۔ اگر ہمے جمر و ہور پہ گرند و گروگ و پہ بیر و نفت اللہ ءِ حکم ءَ بزورنت و بیاینت، اے بنی نوع انسان کجا وترا چیر دنت؟ اگر اللہ رب العزت آسمان ءَ اے وقتی کہ ہور گوارگ ءِ موقع کیت، اے ہوراں یک پاری ءَ یلہ بدنت، مداریتش کہ نوں بس ایں، اے کلیں دنیا بار گیرت و بڈیت و گرک بیت و سری پہ کجا درک۔ و خدا میاری اگر اللہ ءِ حکم بہ بی، ہمے زمین یک چندے ثانیہ و سیکنڈ اگر پہ سرگ و لرزگ ءَ بیت، بنی نوع انسان کجا؟ ہمشہ هو شدید المحال۔ اللہ رب العزت باز ترند و زوریں توان و قوت و زور ءِ واہندے کہ وقتی کہ آ وتی توان و طاقت ءَ استعمال و کارمرز کن، گڑا پری بدبختیں انسان ءَ راہے نیست کہ بتچیت و بروت و وترا یک جاہے چیر بدنت۔ مرچی دیوان گوں ہمے دانکاں آسر بوت۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔